عزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب channel تعزبتي كم تصنحوا نزقوان زدلنا زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركز بولا حبريتاتات نابيت مسصعانو اقدموا ملختو يدما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوان نختكاتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمغبار نايدول ملكت متواقع يترسعوا اب سودان زركبو تنحنحت حيلتات بريزيدنت ترامب نسلام زكايدو صعري كم زدقفوا افليتهم بريزيدنت امريكا دونالد ترامب اب سودان زلو خوينات نخبقع زقبر حادث صعري كم زكايدو تمال مغلاصهم زفلتيهم نزي ناي ترامب مغلصي كلتيهم حيلتات ملسيبهم لالو جنرال عبد الفتاح البرهان ابزوصو مغلصي بريزيدنت ترامب بخمس ملكعو نسودان اقالبو مهابهم زلو مسكانا بمقراب اب هاجرهم زلو خوينات نخبقع مس امريكان سعود عرب نمسراح دلو مخانم غليصهم بتمساسالي بالبرهان نايزم رح منجست السودان قدما منستر زخونو دكتور كمال إدريس اب هاجرهم سلام نخمت امريكان سعودن زجمرو سلام ناي ممصاص عرتات كمز دغفو بمغلاص متحببار كمز قبرون علاو غيرمالو كلتين هاجرات اب سودان سلام نمرغغ عن عبيت نخمت زلون سناي دليتون يدمالو بتخالي وغندما بليتنا جنرال حمدان داغالو زمراح ابز تقصصرو خبابيتات ناي غزا رسوم انصراو منجست زمسرته حيل بوغنو ناي ترامب امام كم زدقفو افليطلوم سودان فاوندينغ اليانس بزبل نغزا رسو زصوع ز حيلي ابزوصو مغلصي اب سودان زلو ግጭት بوتادراو መንገድታት كم زيفتح بمغلاص ፖለቲካው መፍትሒ የድሊ ክብላ ተሐሳሲብሎም ኣብ መግለጺው ፕሬዝዳንት ትራምፕ ዘቅረቦ ጻውዒት ኣብ ፖለቲካው ጉዳያት ድርድር ንኽካየድ ዝጠልብ ብምዃኑ ከም ዘቕበሎን ኣብ ዝካየድ ናይ ሰላም ጻዕርታት ከም ዝሳተፍ መግላጹን ሱዳን ታይምስ ጸብጺቡ ይርከባሎም بخالي زينا تግራይ ተቋሪጹ ዝጸንሐ ዓለም ለኻዊ ምጽራይ ገበናት ዳግም ክጅምር ጻውዒት ቀሪቦም መበል 5 ዓመት ሙሉ ዓኺናት ትግራይ ኣመልኪቱ ዝወፀ ዓለም ለኻዊ ጸብጻብ ዋላኳ ውዕሊ ፕሪቶሪያ ኣበቱ እንተሎ ጥሕሰ ሰብኣዊ መሰላት ብዘይ ምቁራጽ ይቕጽል ከም ዘሎ ኣፍሊጡ እቲ ትካል ሰብኣዊ መሰላት ዓለም ለኸ ማሕበር ሰማያ ሕጊ ምስ ዘይ መንግስታዊ ትካላት ብምትሕብባር ኣብ ዘውፅኦ መግለጺ ጃምላዊ ዓመጽ ጾታዊ ጥቕዓትን ጾታዊ ስቅያትን ጾታዊ ባርነት ኮነ ኢልካ ዝግበር ጥሜትን ዝርከብዎም ገበናት ሕጅውን دوزي مبالوم شغلت كم زفترو لغليصلوم اتوم تكالات سباو مسلات محبرسب عالم زي شراو بزخونه منغدي نتخونتات كمرمر سواوي تبصحنت كرغاغصن ابلعد غبنات انصار سباونت غبنات كيناتن تحتاتنت كرغاغصن تلابيلوم وعلى بريتوريا اب حدغا كياتو سغات ابزلو ولون منغست ايثيوبيان حوحاتن مس منغست ايرترا تلافينو كوناتي صحترو علو يلو ابزخسل زلو واني زوصي زلوم حوحات بوغنو نمنغست ايثيوبيا ابكل العفار بعطقات تግራይ بمدغافن تمزابلت معراب تግራይ بزي مملاسن نتوعلي بزي متكبارن يخصصم ابومبر تكال ايبهري مارك ستيفن سي بي وقعو وعلي دوم بال تصابوتات ابوتو انتلون عمصن ممزبال سفيح قصت مسلاتن اب ايثيوبيا عناو خوينو يغصلالو كبل كسيسلوم اتي ابومبر وسيخو مقراص عالماوي كوميشن كيلاتا سباو مسلات ايثيوبيا حدغني هاغاف غديفلو محبرسب عالم كالو ولدو قدم مسقايم تامن نزلوا ناي مكتتالن فتحن مسرحات حجك سرحلو ودمايلوم كنات تግራይ أمبل 21 كفلان زمان كابز تقستو دماو قناتات حدا خوينوم كساب 600 حزبي كمزا لقد صبصابات يحبروم ابزوان بسنك حتو افدغ بحري اوتر زركبو منغستات اديس ابابان اسمران نتي ابكنا تግራይ زقربلهم كستات غبنات كينات غبنا انصار سباونتن ينصغوم نتحجي زوص صبصاب بزملكت كن زاغيد كاب كلتيوم زتوهاب ملس يلن اتتكال سباو مسلاتن ابتي زوصو ناي حبار صاوعيت قدسات هاجرات ودب حورات هاجراتن كالوت عالمويان زوان تكالاتن اب تخلل يغصلالو زبلو قفعتات نمكتام حصصن چبوطن سغومتات كوسدا يصوعلهم اتي تكال كابتوم كغبرو علوم زبلوم سغومتات اب كللات تግራይ امحاران اورومون كينوون زفصم زلو قست نمصراي زيشاراوي علماو مسرحغي داغماي كتايسم اغر ختكل اندما يحتت كومون وحسنت سلاموان سبات كحلو هيوت مدحر رديت بزي انقفاتنا بكلهم زليوم سبات كم زبصحن كرغاغصون يصوع وصا معات قداتن زماقله اغباب فتح موحاس كحسا سنا امراو محبرسب دغف نخلو زحقوفن نصانا غبابن كرغاغصون اتصبصابي لابوم املا هاجر نزركبو تمازابلتي وحس مملاسن تبصحنتن اقدست رديتن حويسوم ابسباو مسلات زتمسرته نبار فتاح كرخبو نيصوع علم الخاو كوميشن كيلاتا سباو مسلات ايثيوبيا ابتا هاجر عبيت خستات غبنات كمرمر قيمو زنبر خوينو نعلماو كتتل اتقلولاو ازيا قداس كم زنبريو از صبصاب زحب
ዝሕብር እቲ ብቤት ምኽሪ ውድብ ሕቡራት ሃገራት ዝቆመ ኮሚሽን ብዛዕባ እቲ ገበናት አንጻር ሰብኣውነት ገበናት ኩናት ዝበፅሐ ግፍዕታት ዝርዝር ዝሓዘ ናይ መወዳእታት ጸብጻብ ጥቅምቲ 2023 ምውፅኡ ይዝከር እቲ ጸብጻብ ኣብቲ ኩናት አንጻር ሓይልታት ትግራይ ዝተሰለፉ ሰራዊት ኢትዮጵያን ኤርትራን ከምኡውን ፍሉያት ሓይልታት ሚሊሻታት ብፍላይ ዕጡቃት ኣምሓራ ብሓባር ተሓተቲ ናይ ግፍዒ ከም ዝነበሩ ይዝሕብር ሓይልታት ትግራይ ድማ ኣብ ገለ ከባቢታት ዓፋር ኣምሓራን ብሰንኪ ዝተፈጸሙ ግሰት ሰብኣዊ መሰላት ተሓተቲ ምዃኖም እውን ይገልጽ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ኮሚሽን ፖለቲካዊ ተልእኾ ዘለዎ ብዝብል ካብ መጀመርቱ ከም ዘይተቐበሎ ዝፍለጥ ኮይኑ ኣብ ክልል ትግራይ ኣትዩ ክምርምር ከም ዘይፈቐደ ይዝከር ኣብ ክልተ ዓመቱ ድማ ስርሑ ከይዛዘመ ኣቋሪጹ ዝርከብ መንግስቲ ኢትዮጵያ እቶም ኣብ ትግራይ ዝተፈጸሙ ገበናት ብመሰጋገር ፍትሒ ክርዮም ቃልኣት ነይሩ ግን ድማ ግዳያት ዘማእኸለ ቅቡል መስርሕ ኣይተኸተለን ተባሂሉ ድማ ይንቀፍ እቲ ንክልተ ዓመት ዝቐጸለ ሕዳር 2022 ዝተወልዐ ኩናት ትግራይ ልዕሊ 2 ሚልዮን ነበርቲ ኣብ ውሽጢ እቲ ክልል ክመዛበሉን ኣሳት 7,000 ድማ ናብ ሱዳን ክስደዱን ጠንቂ ኮይኑ እዩ ቅድሚ ሒደት ሰሙናት ዕላው ዝኾነ ጸብጻባት ኮሚሽን ምጽራይ ጽንተት ትግራይ ኣብቲ ክልል ማዕለያ ዘይብሉ ግፍዒ ዕንወት ንዋትን ከባብያዊ ብርሰትን ከም ዘስዕበ ኣመላኺቱ ምንባሩ ዝከር እዩ ኣሜሪካን ሩስያን ኣብ ዩክሬን ዝካየድ ዘሎ ኩናት ንምቁራጽ ሓድሽ እማመ ሰላም ከም ዘደለዋ ተሓቢሩሎም እዚ ምንቲ ክፍጸም ድማ ካብ ኪብ ሕድገት ምግባር ከም ዘድሊ ዝግለጽ ዘሎ እቲ እማመ ዩክሬን ገና እትቆጻጸሩ ዘላ ግዛት ክትሓድግን ብዙሕ ሰራዊታ ክትቀንስን ከም ዝሓትት ሓያሎ ማዕኸናት ዜና ይገልጻ ኣለዋ ሰበስልጣን ኤውሮጳ ኮነ ዩክሬን ኣብቲ ዘተ ከም ዘይሳተፉ ይእመን እቲ እማመ ብዓብኡ ንሩስያ ዘርብሕ ከይከውን ስጋት ድማ ኣላዓይሉ ይርከብ ኣሎ ኣሜሪካ ዝርዝራውን ቅቡልን እማመ ሰላም ከም ዝኾነ እያ ተኣምን ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ ሩስያን ዩክሬንን ስምምዕ ሰላም ምፍጻም ምሕንጋዶም ስኽፍትኡ ከም ዝዓበየን ነዚ ንምስላጥ ዝቖመ ጉጅለ ክሰርሕ ከም ዝጸንሐን ገሊጹ እዩ ሩስያ ብዛዕባ እቲ እማመ ዘረጋግጽ መግለጺ ሃበትን ዘላ ቤት ጽሕፈት ፕሬዚደንት ዩክሬን ፕሬዚደንት ቮሎዲሚር ዘለንስኪ ብወገን ኣሜሪካ ዝቐረበ ወግዓዊ ንድፊ ከም ዝተቐበለን ዲፕሎማሲ ዳግማይ ንምሕያል ከም ዝሕግዝን መግለጺ ኣውፂኢሎም ቀዳሚት ሚኒስትር ዩክሬን ዩልያ ሲቪሪዶንኮ ብሓሙስ ኣብ ኪብ ምስ ሰበስልጣን ኣሜሪካ ተራኺባ ቤት ጽሕፈት ዘለንስኪ እቶም ወገናት ኣብ ድንጋገታት ናይቲ እማመ ክሰርሑ ከም ዝተሰማምዑ ተገሊጹ እዩ እዚ ድማ ነቲ ኩናት ፍትሓዊ መዕለቢ ክረኽበሉ ናብ ዝኽእል መንገዲ ዝወስዶ እዩ ድማ ተባሂሉሎም ሩስያ ኣብ 2022 ሙሉእ ወራር ኣብ ልዕሊ ዩክሬን ዝጀመረት ኮይና እዚ ግጭት ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም ኣብ ኤውሮጳ ዝዓበየ ኮይኑሎም ዛጊድ ዝፍለጥ ሓያሎ ሃገራውያን ማዕኸናት ዜና ዝዘርግሖን ናይቲ 28 ነጥብታት ከም ዘለዎ ዝንገረሉ እማመ ጸብጺበን ነይረን ነዚ ድማ ልኡኽ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ስቲቭ ዊትኮቭን ከምኡውን ልኡኽ ሩስያ ክሪል ዲሜትሪቭ ከም ዝተሰማምዑ ተገሊጹ ዘሎ ሓደ ላዕለዋይ በዓል ስልጣን ኣሜሪካ ዊትኮፍ ኣብቲ እማመ ዓውዓው ከይበለ ክሰርሕ ከም ዝጸንሐን ካብ ሩስያውያን ዩክሬናውያን ኩናት ደው ንምባል ቅቡላት ዝኾኑ ነጥብታት ርእይቶ ከም ዝተዋሃቦን ማዕኸናት ዜና ኣረጋጊጹሎም እቲ እማመ ዩክሬን ዓበይቲ ሕድገታት ክትገብር ከም ዝሓትት ዝሕብር ጸብጻባት ካብ ረቡዕ ሒዙ ክወጽእ ጀሚሩሎም እቲ ማዕኸናት ዜና ቃለ መሕትት ዘካየዳሉ በዓል ስልጣን ግና ዩክሬን ጥራሕ ዘይኮነት ክልቲኦም ወገናት ሕድገታት ክገብሩ ክግደዱ እዮም ክብል ገሊጹሎም ከም አክሲዮስ ፋይናንሻል ታይምስን ሮይተርስን ዝኣመሰለ ማዕኸናት ዜና ነቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ሰባት ብምጥቃስ ኬብ ኣብ ትሕቲ ምቁጽጻራ ዘሎ ኣብ ምብራቓዊ ዩክሬን ዝርከብ ዞባ ዶንባስ ክትገድፍ ትጽቢት ከም ዝግበር ብዙሕ ሰራዊታ ክትቀንስ ብዙሕ ኣጽዋር ከም እትሓድግን ጸብጺበን ኣለዋ ብዛዕባ እቲ ውጥን ንፈለማ ዝጸብጸበት አክሲዮስ ዩክሬን ንዞባ ዶንባስ ክትሓድግን ከላ ኬብን ኤውሮጳን ድማ ከም ኣምሳዮ ሩስያ መጥቃዕቲ ከይተካይድ ካብ ኣሜሪካ ውሕስነት ጸጥታ ክረኽባ ምዃነን ትገልጽ ፋይናንሻል ታይምስ ብወገና ዩክሬን ወታደራዊ ሓይላ ብፍርቂ ክተጉድሎ ከም እትሰማማዕ ሓቢራላ ዩክሬን ቋንቋ ሩስያ ወግዓዊ ኣፍልጦ ክትህቦን ንኦርቶዶክሳዊ ተዋህዶ ሩስያ ከለላ ክትህቦን እውን ብተወሳኺ ከም ትጠልብ ኣፍሊጣላ ቴሌግራፍ ግና ኪቭ ሕጋዊ ዋንነት ዶንባስ ክህልዋን ከሎም ሩስያ ከም ኣምሳያ ኣብኡ ትጸንሖ ክራይ ክትከፍል ምዃና እያ ትገልጽ ብመሰረት ቀዋሚ ዩክሬን ግዛኣታዊ ሕቶታት ብሃገራዊ ሪፈረንደም ክውሰን ዘለዎ እዚ ድማ ዳርጋ ብርግጽ ዝፍሽል ድምፂ ክትብል እውን ትገልጽ ብማዕኸን ዜና ኤኤፍፒ ቃለ መሕተት ዝተገብረሉ ሓደ ምንጪ እትማመ ነቲ ሩስያ ዝተቆጻጸረቶ ክሬምያን ካልኦት ዞባታት ኣፍልጦ ንምሃብ ዝጽውዕ ምዃኑ ይገሊጹ ሓይልታት ሩስያ ሓደ ሕምሲት ክፋል መሬት ዩክሬን ተቆጻጺሮም ገና ይቕጽሉ ኣለዉ ሩስያ ኣብ ልዕሊ መሰረተ ልምዓት ዩክሬን እውን ተደጋጋሚ መጥቃዕታት ተካይዳላ ኣብ 2022 ክሬምሊን ን4 ዞባታት ዩክሬን ዶነስክ ሉሃንስክን ዛፓሪዥያን ከርሰንን ምሳት ጸንቢራተን እያ ትርከብ ሩስያ ኣብ 2014 ክሬምያ ካብ ዩክሬን መንዚዓውን ጸንቢራታ እዚ ኮይኑ ግን ሙሉእ ዝርዝር ናይቲ እማመ
መገን ዛጊድ ኣይተፈልጠን ዘሎም ብመሰረት BFP ዝተጠቕሰ ሓደ ምንጪ 50 ናይቲ ኪየቭ እትገብሮ ትኽእል ሕድገት ሩስያ እንታይ ክትክሕስ ንጹር ኣይኮነን ይብል ኪየቭ ነቲ ሕድገት ኢድካ መሃብያ ትብሎም ፑቲን ዩክሬን ናብቲ በአሜሪካ ዝምራሕ ኔቶ ናይ ምእታው ውጥና ከተቋርጾን ካብቲ ሞስኮ ከማእከላ እትቆጻጸሩ 4 ደውባታ ሰራዊታ ከተውፅን ካብ ነዊሕ እዋናት ሒዙ ክጠልብ ጸኒሑ እዩ ሩስያ ካብቶም ጠለባታ ዝሓደገቶ ነጥብ እንተሎ ዝኾነ ምልክት ኣይረኣየትን ዩክሬን ብወገናውን ከምዘይ ተቐበሎ ቅድሚ ሕጂ ኣነጺራ ምንባራ ዝፍለጥ እዩ بخالي زينا إرترا حوحات فانون أولان نسلطان أبي حمد أيسكون كبلو أمخر أبي حمد تزاريبهم نابكيح بحر مئتاو قليليو كنات تخفيتنا إرتنا قد أفيا بزبل كفكرون تسمع مالوم أمخر أبي حمد أبيرا ورب حازد هبا قداي زبلو كغربو تراي مالوم أمخر أبي حمد كجلا مرداسا نابكيح بحري مئتاو تدلينا منقسي إرترا دو كبلنا أيكلن كبلو تسمع مالوم بمغزال منقسا أسمرا حوحات فانون سراويتنا تسنتو رمون بمتحببار صمدو كفت يحسبالو حوحات تجمعهم بانون حدو زي سمامع سراويتنا تنوت أورمون أرلخت بلو زي كالي بزبل بمجلاز كزاربو تسمع مالهم أتوق جالا مرداسا أبي حمد أبزقنا أبكميسي زسمعو مدار بزغت الملكعم منقستي نمعلاو زسق خونتاتي لندما يبلوم كجالا مرداسا أبلعلي إرترا خوينات نمخفات أخل مخنات لنا زبللو بملعال إرترا كتف تخيل زبل فخرا وناسمع مالهم تريت هيدلم سقات هيدلم إذن شابع منه شابع سان أولد غارد يا رجال وتاتهم يلم كاي بحرن وينم دمو ليلا إثيوبيان بيراوي تكم عفنو يزالو بلن ብዙ ስጋት የለም إذا خمزيلن كله إرترا بريزنت إسحاق أفورقي مس قدما مصر أبي حمد عباس مراز تفرارمو وسند علاو جيرالام قدم شوعة عامتات أبي حمد ناب سلطان ممصوم سيعبون العلي كل 10 عامتات تغاريت وزنبر ركبيتي بان إرتران كمزة تمرس ذكر كوينوم بز مخنياتون قدما مصر أبي حمد ناب أسمرا دحر ممرحهم كل يوم مرحتي أب حد سند كتامم كسفرو ترايم نيرميم أزينة بريزنت إسحاق أفورقي قدما مصر أبي حمد فيرما سيعبون زتفرارمو تايو نايتسم معتحز حزتون حزب علاوي يكونن بزبل تدغاغام حتوتات كل عالم صنحهم زتحبر خوينم إرترا از سممع مستفرمه دحري 7 عامتات نايت سممع تحستو ازي بزبل علاو غيراتولام ازي اب 2018 زتفرمن ناي بريزيدنت إسحاق قدما مستر أبي حمدن كتام زعرفون زرزر ناي سممع سند حموشنت بتاع زحازه كم زخونون تملاقيتلهم ناي سممع مسرتون ناي كلتين هاجرات جچت كم زبقعن كلتين هاجرات بدحرت سممع نخوينات كم زي دلاليان كمون ننحد حدن لعلاونتنا جزات حدنتن نخخبرا زقدد كم زخونن منيستر زينا إرترا يمانا قبر مسكال علاو زقبر حبريتا يملكتم عباس مراز تختم سممع بزملكاتم إرترا علاو كابز قبرتو وسنتنت بتاعت مونغوم ناكلتين هاجرات نايدوب مسحاب بسممع كوميشن دوبات إثيوبيان إرتران نقفت تاع كم زتسمى معزقل زكوين اللوم مبارك اسكبرات تعزبتي نزوان زدلني حبريتا زمسل نيروم وخالي زينا اسكعر رخب سلام